اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اللہ تعالیٰ کی رحمت، کرم، فضل اور شکر کے ساتھ آج کا ولاگ کرنے ہیں سٹارٹ۔ ایں ٹائم دوستو میں اتھاں جتی گھنݨ آیا پیا، پچھوں تہاکوں شوز والا سسٹم سارا نظر آندا پیا ہوسی۔ تے تہاکوں میں ݙکھینا جل کے جتیاں شتیاں وی۔ اتھوں دوستو جتی شتی گھن گھندے ہیں شوز سیل میلہ توں۔ تے ہک گھنی آیا تے میں ہک ٻیا جل کے گھندا ہاں اتھوں جو تہاکوں جل کے ݙکھینے۔ ہݨ اساں جلدے پئے، انٹر تھیندے پئے ہیں۔ اے سارے جتیاں پئن تے۔ ٻال شالاں دے گھنݨ والے جتیاں ہن پئے۔ کوئی پسند کریندے ہیں، ٻالاں شالاں دے ہی ہن پئے۔ لیڈیز ورائٹی ہن پئے اتھاں۔ اتھوں دوستو کوئی اچھی جئی جتی گھن گھندے ہیں جا توں۔ اے سارے ہر طرف جتیاں ہی پئن تے۔ تے ہݨ دوستو جلدے پئے ہیں تے جتی شتی گھن گھدی ہے۔ بالکل روڈ دے نال ہی لڳا پیا ہے اتھوں شوز سیل میلہ۔ تے ہݨ جلدے ہیں، اکھاں ہی چیک کراوݨے ہیں تے ٻئے کم ہی ہن پئے تے وہی کریندے۔ یہاں سے آنکھیں چیک کرا رہی ہیں۔ عینک لوا لیتے ہیں، لے لیتے ہیں عینک ویسے۔ عینک تیار ہو رہی ہے۔ دوستو، میں گھن گھدی ہݨ کافی خوبصورت عینک ہے تے ہݨ جلدے پئے ہیں۔ دوستو، الحمدللہ میں شہر موجود ہاں، اس ٹائم میں شہر آ ڳیا۔ اتھوں کوئی سامان وغیرہ گھنݨا ہے، او گھن گھندے ہیں، ولا جلدے۔ اتھوں دوستو شہر وچ موجود ہاں اس ٹائم میں۔ کھیت ہے تو اتھوں ولا گھر لڳے ویسے۔ الحمدللہ دوستو میں نکل چکا ہوں، تو ابھی چلتے ہیں۔ الحمدللہ دوستو میں ہݨ کھیت وچ پہنچ ڳیا اس ٹائم، تے ہݨ عینک شینک گھن گھدی ہے تے ہݨ اتھوں گھاس ہی میں ٻنھ گھنداں تے ولا جلدے پئے ہیں۔ کمنٹ ضرور ݙسیسو کہ عینک کیویں لڳدی پئی ہے۔ اے کافی مہنگی عینک ملی ہے، کوئی عام عینک ہے کوئی نہ۔ تے اڄ دی ویڈیو کریندے اتھاں ہی اینڈ۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳی ہوئے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ ملدے ہیں انشاءاللہ اڳلی نیکسٹ ویڈیو وچ۔ میں کوں ݙیو اجازت، اپݨا ٻہوں سارا خیال رکھیسو، دعاواں یاد رکھیسو، ٻہوں سارا پیار، اللہ حافظ۔ تساں ماحول چیک کرو، ٻہوں زیادہ خوبصورتی ہے پیا۔